السلام علیکم، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سعد علی 053۔ میں امید کرینداں تساں سارے خیریت نال ہوسو۔ میں آپ کے لیے لے کے آیا ملک ویلاگ۔ اچھے اچھے ویلاگ ہوسن۔ تساں میرے چینل کوں سبسکرائب کر گھنو جلدی جلدی۔ اڄ تہاکوں ݙکھیندے ہیں اپݨے گاؤں دا ماحول۔ اے ہے وے ساݙے گاؤں دا ماحول۔ اے ݙیکھ گھنو، اے پاݨی ہے، کھالا چلدا پئے۔ اچھا، تے سارے مہمان آئے ودے ہن اڄ۔ اے ساݙا بور چلدا پئے۔ اے نکڑے ٻال دھمدے پئے۔ کیا کریندے پئے ہو بے؟ ڄلو گھر ہݨ، جلدی کرو، کھا کے ڄلو بس۔ اے آ ویندن دھاوݨ والا، تنگ کریندے، یکا پاݨی اے ٻاہر کڈھ چھوڑیندے۔ اے ݙیکھ گھنو، یکا پاݨی ٻاہر کڈھ چھوڑیندے۔ اللہ تنگ کریندے۔ اے فیڈر خراب تھی ویندے، پکھے اچ پاݨی ویندے پیا۔ دوستو، تہاکوں آپ پتہ ہوسے، جیڑھے دوست نا دیہات دے، انہیں کوں پتہ ہوسے۔ پکھے اچ پاݨی پئے ڳیا، خراب تھی ڳیا۔ اچھا دوستو، کہ بھئی اڄ اساں ویندے پئے ہیں فاضل پور، تھوڑی مجبوری ہے، اوݙے ونڄݨا ہا، ماموں دی طبیعت خراب تھئی ہئی، تے اوݙے ونڄݨا ہا۔ تے میرے موبائل دا سگنل دا بھی ذرا مسئلہ ہے، ساݙا دیہاتی علاقہ ہے۔ میں ویڈیو ٹائم تے بھیجیندا رہساں، میری پہلی ویڈیو آندی پئی ہے۔ کیا حال ہے جی؟ ماشاءاللہ۔ صفائی ہے، بہترین۔ اے دو چاچو ہے ساݙے، جام پور توں آندے رہندے ہن۔ اے تھریشر گھن تے آندے ہن، ہر سال آندے ہن، ماشاءاللہ۔ اے انہاں دی تھریشر ہے وے، ݙیکھ گھنو۔ جیں جیں ڳوہاوݨی ہووے، ڳوہا سڳدے۔ کیا چاچو؟ ہاں، جی صحیح۔ جتھوں تساں سݙواؤ، اتھائیں آ ویسن۔ چاچو ہوری بہت اچھے انسان ہن۔ اے ساݙا ہمسایہ کھڑے، ماشاءاللہ، قد دی وے، اساں اے تک نہیں سے آندے۔ اے گاڑی وے ݙیکھ سڳدو۔ اے گاڑی ہے وے۔ اے چھت ہے۔ اچھا، چاچو ہوری آکھے کہ بھئی بروٹہ ہوسے تسلیم نہ ہے، اوندے گھر بھی چاچو ہے میرا، او بھی اوندے گھر ہوسن بروٹے، او تاں چاتی آوو، تے ہک پاݨی دی بوتل بھی چا ݙیو ساکوں، اساں ویندے پیوں کم۔ میرا پہلا ویلاگ ہے نا، تے اے ہن چاچو ہوراں دا گھر۔ میرا پہلا ویلاگ ہے، ایں پاروں میکوں ذرا شرم آندی پئی ہے۔ کیا ہے شرماوݨا، کیا ہے، اپݨے گھر ہن۔ تہاکوں اے بروٹے چینوں اتھوں۔ اے چاچو دی بیٹی ہے، مریندی ہے۔ اے بروٹے چا کے ݙے اساں، اے مریندی ہے۔ اے کھلدی کھڑی ہے، مریندی آہدی بروٹے کیوں چاتے ویندے ساݙے ایݙے؟ اے مریندی ہے۔ جیلے میں ویڈیو بݨاواں نا، تے کھلݨ پئے ویندی ہے، چپ کر ویندی ہے، بھئی ویڈیو بݨیندا پئے۔ اے ہݨ ݙینوں چاچو ہوراں کوں بروٹے، تے ولا تہاکوں اڳلی ویڈیو ݙکھیسوں، ہی ویڈیو تہاکوں ݙکھا ݙیسوں، ویڈیو زیادہ تھی ویسے۔ چلو بھئی، میں زیادہ کنا بھیجیساں، 3-4 منٹ دی، 5 منٹ دی میں بھیجیندا رہساں۔